رنزل کڑے پاک اللہ پخپل جانان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن رنزل کڑے پاک اللہ پخپل جانان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن کتاب ډیر مبارک دې سخایستا د رب قران د قران الله دا کتاب ډیر مبارک دې سخایستا د رب قران د قران او دا کتاب ډیر مبارک دې سخایستا د رب قران د قران سفارشی پکی امد مسلمان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن را نازل کڑے پاک اللہ پخپل جانان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن جنتنا سخائستا دا رب قرآن دا قرآن اللہ پرمی لویگی جنتنا سخائستا دا رب قرآن دا قرآن پرمی لویگی جنتنا سخائستا دا رب قرآن دا قرآن چچے عمل ور باندے کڑے پا جہان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن نازل کڑے پاک اللہ پاک پل جانان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن انسان با کامیاب گی سخائستا دا رب قرآن دا قرآن آغا انسان با کامیاب گی سخائستا دا رب قرآن دا قرآن آغا انسان با کامیاب گی سخائستا دا رب قرآن دا قرآن پکاوانی نو دا قرآن چه سکروان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن رانا زل کڑے پکن لا پک پل جانان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن حجرنا سخائستا دا رب قرآن دا قرآن اللہ پہریو لفظی حجرنا سخائستا دا رب قرآن دا قرآن پمونگا کڑے پک اللہ سمرا احسان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن رانا زل کڑے پک اللہ پک پل جانان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن دا یا نفیز پا جہان کڑے سخائستا دا رب قرآن دا قرآن اللہ خدا یا نفیز پا جہان کڑے سخائستا دا رب قرآن دا قرآن خدا یا نفیز پا جہان کڑے سخائستا دا رب قرآن دا قرآن وی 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 عبدالجلیل توحید یار دا غیو ارمان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن رانا زل کڑے پاک اللہ پاک پل جانان دا سخائستا دا رب قرآن دا قرآن سخائستا دا رب قرآن دا قرآن تدی خوب او رنگین نظم دا پرا فرمیش کردی دی لکا ہاریو دیر گرانا مخترم رور جواد احمد مجاہت اللہ خان سیاف احمد او وڈو کا ایماد احمد پاوزن اوڑن دکی گی لکا ہاریو دیر گرانا مخترم رور جناب فواد احمد سیف اور سرامل گرے منتظر اجیس سیف والسلام